اوکی. باش، مشکل نه. این بیکه شینه؟ قسمه شینه، یعنی؟ آره. آفرین، قسمه ری. من فکر کنم این فقط فلفل و چیزای، حتی پیاز اشان فده. بریم از خوش استخراج کنم، اون دی خلخال نیشیم دوباره هستیم. کیلو چنده به؟ مطمئنه. ای، یک بکش بیم چنده، دو دانه. بادمجانی به می آقا بره. پاییزم بادمجان. سویتی یعنی. 1 کیلو. آره، این چیه؟ چشم بلبلی مال هایه. بله. دمت گرم خدایی. انرژی بیفته. آقا، با این آقا پیچ است. ایزه مره بنی، ایزه بنی، بنی، بنی. تمام است. آقا، پیچ است.